ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغاجى روزى. بۈگۈن چىسلاغ 2019-يىل 9-ئاينىڭ 30-كۈنى. ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەشتىن بۇرۇن ۋەزىيەت توغرىسىدا ئىككى كەلىمە. بۈگۈن جۇڭگو تەرەپ ئۆزى ئېتىراپ قىلدىكى، بۈگۈن 30-كۈنىدە ھازىر جۇڭگونىڭ تاشقى سودىسى خىرىسقا دۇچ كەلدى. شياڭگاڭ ساقچى تەرەپ ئۆزى ئېتىراپ قىلدىكى، شياڭگاڭ مۇشۇ دۆلەت بايرىمى ھارپىسىدا جىددىي ئەھۋالغا دۇچ كەلدى ياكى ھالەتكە كىرىپ قالدى. بۇ ساقچى تەرەپتىكى ھالەت ئەمەس. شياڭگاڭ خەلقىنىڭ قارشىلىق كۆرسىتىشى جىددىي ھالغا كىردى. دۇنيادا 60 شەھەردە، 19 دۆلەتتە شياڭگاڭ خەلقىنىڭ نامايىشىنى قوللاپ زور كۆلەمدە، كىچىك كۆلەمدە نامايىشلار يۈز بەردى. مەسىلەن، تەيۋەندە 100 مىڭ كىشى شياڭگاڭ خەلقىنى قوللاپ نامايىش قىلدى. ھەتتا خې يىڭشې خانىم تەيۋەندىكى نامايىشقا قاتناشقاندا ئۇنىڭ يۈزىگە قىزىل سىيا چېچىلدى. بۇ جۇڭگوپەرەسلەرنىڭ قىلىۋاتقان ئىشى. ۋەزىيەت مانا مۇشۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇ ۋەزىيەتكە مۇۋاپىق ھالدا بىز ئۆتكەندە سىلەرگە لېكسىيە سۆزلىگەندە شياڭگاڭ توغرىسىدا گوۋىڭگۇي مۇشۇنداق دېدى، ھەر ئېھتىماللىق ئىچىدە شياڭگاڭنىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىنىشى مۇمكىن ياكى شياڭگاڭ مۇستەقىللىق ئېلان قىلىشى مۇمكىن دېدى. مەن ئۇنى قايتا-قايتا سىلەرگە يېزىپ چۈشەندۈردۈم. ئاندىن كېيىن بىر ۋەتەنداش بىر يازما يېزىپتۇ، مۇشۇنى تەپسىلىيرەك چۈشەنسەك دەپ. ئەلۋەتتە شۇنداق بولىدۇ، ۋەتەنداش. بۇنى تەپسىلىيرەك چۈشەندۈرۈشىمىز ئۈچۈن يەنە سەل كونكرېتراق، كونكرېت مەسىلە كۆپرەك ئوتتۇرىغا چىقىشى كېرەك. بىز شۇنى كۈتۈپ تۇرۇۋاتىمىز. شۇنداقتىمۇ بۈگۈنكى لېكسىيەنىڭ ئاخىرىدا سىزنىڭ تەلىپىڭىز بويىچە بىر ئىككى پەرەزنى يا قىياسنى ئوتتۇرىغا قويۇپ، سىز بىلەن بىللە مۇھاكىمە قىلىمىز، ۋەتەنداش. بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك دېگىنىمدە، ئاۋام پالاتاسىنىڭ سابىق باشلىقى گىڭگرىچ ئەپەندى، پىرېزىدېنت ترامپنى قوللىغان بۈيۈك سىياسىي ئەرباب ئامېرىكىدا، ھازىر پېنسىيەگە چىقىپ كەتتى. شۇ كىشىنىڭ شياڭگاڭ توغرىسىدا سۆزلىگەن سۆزى باركەن، سىزنىڭ قويغان سوئالىڭىزغا ۋە بەلكى بىز ئوتتۇرىغا قويغان ھېلىقى مەسىلىلەرگە مۇناسىۋەتلىك تەرەپلىرىنى مۇھاكىمە قىلىپ باقىمىز. ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. ئاۋام پالاتانىڭ سابىق باشلىقى، سابىق پالاتا باشلىقى، شياڭگاڭ كىشىلىك ھوقۇق دېموكراتىيە قانۇن لايىھەسى ئىنتايىن مۇھىم سىگنال تارقىتىدۇ، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 29-كۈنى DJY تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭدا نامايىشنىڭ داۋاملىشىشىغا ئەگىشىپ ھەمدە شياڭگاڭ خەلقىنىڭ ئەركىنلىك ۋە ئۆزىنى ئۆزى باشقۇرۇش ياكى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش سادالىرىنىڭ تېخىمۇ كەڭ ئۆرۈلۈشىگە ئەگىشىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ سابىق پالاتا باشلىقى گىڭگرىچ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىنىڭ شياڭگاڭنى قوللىشى ۋە ھەرىكەت قوللىنىش پۇرسىتى يېتىپ كەلدى. ئامېرىكىنىڭ شياڭگاڭنى قوللىشى ۋە ھەرىكەت قوللىنىش پۇرسىتى يېتىپ كەلدى. مەن دۆلەت مەجلىسىگە خەت يېزىپ، شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنى تېز ماقۇللاشنى تەلەپ قىلدىم. بۇ قانۇن لايىھە مۇھىم سىگنال تارقىتىدۇ، دېدى. 9-ئاينىڭ 28-كۈنى شياڭگاڭدا ئىككى جايدا زور كۆلەملىك ئىككى نامايىش تەشكىللەندى. ئۇنىڭ بىرى شۇ كۈنى چۈشتىن كېيىن تەشكىللەنگەن ليەييى يولى پائالىيىتى نامايىشى، ئىككىنچىسى ھەيۋىلىك دىكتاتور ھاكىمىيەتكە قارشى سۈبھى تاڭ نۇرىنى كۈتۈپ ئېلىش نامايىشى ۋە يىغىلىشى. گەرچە نامايىش قارشىلىق ھەرىكەتلىرى ئۆتكۈزۈپ بېرىش قانۇن لايىھەسى چېكىندۈرۈشكە ئېلىپ كەلگەن بولسىمۇ شياڭگاڭدا، لېكىن شياڭگاڭ خەلقىنىڭ قارشىلىق كۆرسىتىش نامايىشى شياڭگاڭ مەمۇرىيىتى لىن جىڭيۈنى تەختتىن چۈشۈشىنى تەلەپ قىلىشقا ئۆزگەردى. بۈگۈنكى كۈندە ساقچىلارنىڭ زورىۋاللىقىنى تەكشۈرۈش، قولغا ئېلىنغانلارنى قويۇپ بېرىش ۋە تېخىمۇ كۆپ دېموكراتىيە ۋە ئەركىنلىك تەلەپ قىلىش بىلەن نۆۋەتتە شياڭگاڭ خەلقى ئوتتۇرىغا چىقتى. شەنبە كۈنى، يەنى 9-ئاينىڭ 28-كۈنى پارلامېنت باشلىقى، سابىق پارلامېنت باشلىقى نيۇت گىنگرىچ فوكس خەۋەرلىرىگە ماقالە ئەۋەتىپ مۇنداق كۆرسەتتى. 1997-يىلى ئەنگلىيە شياڭگاڭنى جۇڭگوغا قايتۇرۇپ بەرگەندىن كېيىنكى 20 يىل مابەينىدە ھاكىمىيەت بېشىدىكى جۇڭگو كومپارتىيەسى شياڭگاڭ خەلقىنىڭ ئۆزىنى ئۆزى باشقۇرۇشىغا ۋە ئەركىنلىكىگە دەخلى-تەرۇز قىلدى. بۇ ئەسلىدە كومپارتىيەنىڭ ئەركىنلىك بېرىش توغرىسىدىكى ۋەدىسى. شۇ ۋەدىسىگە كومپارتىيە ئۆزى قارشى. گىنگرىچ مۇنداق تىلغا ئالدى: شياڭگاڭ خەلقىنىڭ قانۇننى چېكىندۈرۈشتىن باشقا يەنە تۆت تۈرلۈك تەلىپى بار ئىدى. دەرۋەقە، لىن جىڭيۈې نامايىشچىلارغا كۆڭۈل بۆلىدىغان سەھنە تەييارلىدى، لېكىن شياڭگاڭ خەلقىنىڭ ھوقۇقلىرىنى قوغداش جەھەتتە ھېچقانداق كونكرېت ئىلگىرىلەش بولمىدى. گىنگرىچ مۇنداق كۆرسەتتى: شياڭگاڭ ساقچىلىرى نامايىشچىلارغا ئادەمدەك مۇئامىلە قىلمىدى. يېقىندا تارقىتىلغان بىر ۋىدېئو ئاشكارىلىدىكى، ساقچى بىر سېرىق نەرسىگە تەپتى. ئارقا-ئارقىدىن تەپتى. بۇ ئېنىقكى، سېرىق كىيىم كىيىۋالغان، يەردە ياتقان بىر نامايىشچى ئادەم ئىدى. ئامېرىكا، جۇڭگو، ئەنگلىيە، ئامېرىكا، جۇڭگو، ئەنگلىيە بىرلەشمە باياناتىدا بەرگەن ۋەدىلەرگە ئەمەل قىلىشقا دەۋەت قىلدى جۇڭگونى. گىنگرىچ مۇنداق داۋاملاشتۇردى: 1984-يىلى بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈم رامكىسى ئاستىدا ئەنگلىيە جۇڭگو بىر پارچە بايانات ئېلان قىلىپ، باياناتتا شياڭگاڭ 1997-يىلى جۇڭگوغا قايتۇرۇپ بېرىلگەندىن كېيىن يۈكسەك ئاپتونومىيە بېرىلدى دېيىلگەن. باياناتتا شياڭگاڭنىڭ ھوقۇقلىرى ۋە ئەركىنلىكى، جۈملىدىن گەپ قىلىش ۋە نۇتۇق سۆزلەش، ئاخبارات، يىغىلىش، ئۇيۇشۇش، سەيلى-ساياھەت قىلىش ھوقۇقلىرى، ئىش تاشلاش ھوقۇقلىرى، كەسىپ تاللاش ھوقۇقلىرى، ئىلىم ۋە تەتقىقات بىلەن شۇغۇللىنىش، دىنىي ئېتىقاد ئەركىنلىكى قاتارلىقلار قوغدىلىدۇ، دەپ بىرلەشمە باياناتتا بەلگىلەنگەن. باياناتتا قانۇن بىلەن باشقۇرۇشقا بېرىلگەن ۋەدىلەرنى قوغداش، كىشىلىك ھوقۇقنى قوغداش 1997-يىلى شياڭگاڭ ئۈچۈن تۈزۈلگەن نېگىزلىك قانۇننى قوغداشقا ۋەدە بېرىلگەن. نېگىزلىك قانۇندا دېموكراتىك سايلام ئەڭ ئاخىرقى نىشان دەپ بەلگىلەنگەن. بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا پىرېزىدېنت ترامپ ئەنگلىيەنىڭ تاشقى ئىشلار ۋەزىرى دومىنىك راب بىلەن بىرلىكتە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شياڭگاڭغا بېرىمىز دېگەن يۈكسەك ئاپتونومىيەسى ۋەدىسىگە ئەمەل قىلىشىغا ھەيدەكچىلىك قىلدى. 9-ئاينىڭ 26-كۈنى ئەنگلىيەنىڭ تاشقى ئىشلار ۋەزىرى راب بىرلەشمە بايانات 35 يىل بۇرۇن ئىمزالانغان باياناتنىڭ ھازىرمۇ ئۆزىنىڭ كۈچىنى ساقلاپ كېلىۋاتقانلىقىنى تىلغا ئالدى.